करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो। कैसे भाग्य हो रहा شکر گزار کہ تہ کن پن یہ ٹائم اہس نش تو یہ گئی سر اہس ترے وری آج پکان یہ گیا پتمہ لٹ گئی تحصیلدار صبس نائب صبس ہموں شکریہ کھین کر یہ ہم سائڈ زمیندار مجبور امہ سائڈ یہ بند سڑک گئی بلاک سر تو وہ ونکس مطلب تحصیلدار صبس ونان مطلب ونکس یہ دون ترین جائن شاخ یہ دہ کٹ جناب پٹواری صاحب یپر ہوں نشان کپر یہ آب نیران اس تب تب اہس بچے جناب سڑک اہ گئی لگ بھگ ترے وری تمہ ترے وری آؤ اکہ پٹواری صاحب دان نظرا یہ گھا آو نائب تحصیلدار صاحب آو دس نظرا تو گو باقی نا گئی نک کاروی یہ ترین ورین کر ڈی سی صبس اپیل کہ مہربانی مہربانی کر تم کتن پن ملازم یہ ونتن یہ کیا دلیل لکن چلے یہ مشکلات باقی نی بہت تس اپیل کر کہ یہ وت کر برائے ہم تر برائے نال یل مگر نار آئی بند کر نال پریت جائے یل مگر نار آئی بند کر مگر یتھے یوت چھس اپیل کر کہ تہ امیک مدد مقصد گوس نیر کہین ترے وری گئی یت یہ کر امام سرپرست صاحبن دیت بیان یہ صحیح تحصیلدار نائب تو پولیس تو مگر کاروی اتھ گھان کی یا کن رشوتس من یا کن دباوس من چھ ہیکان کر کہین تہ بس اپیل کر کہ وہ ڈی سی صاحب تو تہ تو ونان اگر اہس آزاد کرو تہ کرو خدا تو خدا سن